ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي خيبر مان خبر ڏيندا هلون ته خيبر پريس ڪلب جي سالياني باڊي جي چونڊ عهديدارن جي حلف برداري جي تقريب سنڌ صحافي سنگت جي تاحيات صدر نور سنڌي جي اڳواڻي ۾ خيبر شهر ۾ ٿي گذري. پريس ڪلب خيبر جي نئين باڊي ۾ صدر معشوق علي قمبراڻي، سينيئر نائب صدر ديپڪ ڪمار، نائب صدر نثار احمد شوق، نائب صدر Irfan, general secretary Ayaz Latif Mallah, joint secretary Abdul Hai, اطلاعات سيڪريٽري نديم شيخ جن کي صحافي علي نواز ساهيوال حلف ورتو، جنهن تي پريس ڪلب جي ميمبرن ۾ ملاح مظهر عباس، ملاح ثناء الله ميمڻ، فياض ملاح، جڏهن ته تقريب ۾ آيل مهمانن ۾ جي ڊي اي اڳواڻ نصير ميمڻ، فقير Shahraz Ali ۽ S T P اڳواڻ ڄام شوڪت ابڙو، عبدالرشيد ۽ ٻيا شريڪ ٿيا، جيئن ته سموري ضلعي ۾ آيل صحافين ۾ پريس ڪلب سينيئر صحافي علي نواز ساهيوال، ميڊيا هائوس مٽياري جي صدر رياض چانڊيو، سليم پنور، محمد بخش خشڪ سميت سياسي سماجي شخصيتن شرڪت ڪئي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.